أتو ناصر عمر علي يعني اللي كبرتي هذا اللي زخينات مونغو تجراين ما كلاي منجس إثيوبيا مستجمرة دم بتقاوم إرترا أب كلتو ياب سلسة مقيلو تفناج إلو يركبمو انتي كويني بخمزي بهاندبت تجمعونات كاري تقسم عدل له هي قن اللي كبرتي حفتي حرب مجمرة نزينا لهم معنتي مدب دالخي عبزر إيتين قهب عدل بمفتاركي خمس جنا كيفتو مس كلهم مسارح تهم على تيو لكعي كم جزبل كيو عبزي عزيز حزن زي دل كوينات مونغو كلت يوم كلت إثيوبيان وجنات زجبر زلوا كوينات سمعن حما عزي حما سمعت كجلت يفتو بتوصاهي نخلهم توم أبتي كوينات زلوا حزبي كابتي كل عينت وتصيدنا كينات كحلوهم نربي دعاء يجبر نبتا حتى هنا خملس سلامتاينا نحنا دريتحي كساب كندزينا الرأي في اللي لنا بزبل رئيتين تراك قمت كوينه حاله عزيز حزني نحنا كم إرتراويان كم قربتنا إثيوبيا بتاريخ كأبز عينت صبغن حماقن زمدلنا زلنا هزبي متن أو قدا إثيوبيا انتقيلنا قدايم بسلام نخفتحو متوعدا كنقرب أي كأننا صاقعنا كنحز انت زي اللوغن ابتيناتهم قداي صاقعي وسيدنا مسحادي كنكون زي قبا ينيرو انت هونغن اب ساعات زي خمس جلسكيو قاله مستسرعت قاله خا انصار مس تقراي بفلايكا مستي كالا اكفال نايت قونسي ويانا مالتيو صاقعي حيزو كخيتريو لعلو خطريون كلها ناي استراتيجي حريا يزمسل قاليو مستعب يرتادلو سرعات كوينو صاقع الحزه قاليو نافتي دلاي فتح خوينو من البات نتي ويانا خم قداماي صلايو وسيدو سله زحسبو مسو خوينو هدغفتريو اتا حدا وغن كا مس ويانا خوينو ويانا نتي سرعتنا اثيوبيا خم قداماي حدغا نتا بيرتا زلو مسو مماخرتو اخم قداماي صلاي سله وسرو مسو خوينو هدغفتريو ازيتي لعلو خطريو والله هاي انت لا قرب عمق الكان وشتي كتريو فتينكاغن دارغا نصبرا نايتي كاب ربعاتات حيزو خصاب حجي كخيد صنحني ارتراويان كخفافلنا دصنحي كوينو زرايني اذا مالتكا انتي مالتيو اب ربعاتات خمتي كلنا نفوتو بخمساتات كلن مساتونا بعد ليبيا بعد السودان بعد الصومال كابانا معرينا ويكا اخوانا تحت تزي كوينو بمعباله بكل عينت ممزننا معباله اللي زين ورابط وانتي بزي زخونه يخون عينت سورا قدلي ناصنتهم كوسدون كله نحنا ابتي جزيتي بعلنا مالتيو او وشتنا بزتفطره دارغا فرقي عينت قالي ناصنت زدقف قال خا ناصنت زي دقف كل حسب تفطره نزخ اخ متوي قداد بوكو تقيمهم مالتيو كلهم اثيوبيا باليوم ولاتهم تزناقستي محازتنا اثيوبيا نزحقوا تقيمهم هاجر نخي هلونا زغبره مفللاينا نصبعناتو يزمسل كتيو خلها بسنكزي فلليات نازي ابتي جزيتي تجددنا كالوت صورا هيغورو تلمينهم ناصنتهم وسيدهم كنسهم نحنا كن تجددنا ناب صوراتنا صوراناون كمتي تفلتي وانا نعخ غيركي كونكن المبزحتو ارتاون كنوري كونه بغانو اخعوت زخيل زنبرنا ابنتا 77 درجه لعلي 9 ميتاو خاب ارتانا تعوتيو ابز نبر الاوان بسنكتي شعو استفتره حد كوينات ازون نصبرعنا يزي حجي نريو دلنا تمثل مالتيو ناصنتنا اب شعو كودا زغبو زنبره اب حد كوينات اتينا تدناغيو دحرنا صنتون زخلو زحشه هاجراوي ناشنال ايدنتيتي فتيرنا حدا خوينا قدلي كله تزنبره تحت هاجراونت ولا تزيبلكم بمطنو نتزنبرنا فلليات اصبيبو ناصنت انصينا حنبكع دحرنا صنتون ازي ابي ارترا دلو سرعت ابتي فللينا بمنبار مالتيو اتي كم هاجر حالنا هنجمول زغبا مسرح خوليفو طرح ليكونه نحناتهم ارتراويان اتي واغاز خفله حزبي ابعدو دنينوز نبرلا أتو ناصر قدمنا بأمسكار كابتا قديمكا زلعلكايا أرأس حتكا إذا حجي زرلو أب إرتراويان ناي مرقص فلي مستعب أربعتات زنبري تزامدر لخاخ أب كهيدنا خنزارب ندحر كوينا تدبزحي ود خبسا وي تزاراوي تغرينيا حبرت بالنيرو تدبزح مسلمنا وي ود متحتكا ناصنت بالنيرو زبل الله ساعة كندي بمصنعتي حقي بزح زفلت نجار يلن جن كم زبل جمجم الله إذا نحج خناتات لك مسنا شعو يمساسلي بهلايخا هو البوعدو تي فريلي تريا خانون عملت ابز حجي وان كتريو خلها تي نتصر
ንጹር ኮይኑ ዘሎ ንኣብነት እቲ ፍልሊ ክትሪኦ ከለካ ከምኡ ዝመስል ወላኳ ማዕረ ከምኡ ክንብሎ እንተዘይከኣልና ኣብቲ ግዜ እቲ ዝነበረ ፍልሊ ነይሩ ኣብዚ ሕጂ እዋን ዘሎ ፍልሊ እውን ተሪኢኻ ንኣብነት ኣብዚ ሕጂ እዋን ሪኢኸ ኣለኽኖ ንኣብነት ብዘይ ትግራይ ሃገር ክንከውን ከም ዘይንኽእል ምስ ትግራይ ለማዕና ምስ ትግራይ ጠፋእና ዓይነት ስምዒታት ኢኻ ትርኢኖ እቲ ዝድግፍ ክትሪኦ ከለካ ከዓ ብፍላይ ከዓ እቲ መንግስቲ ናብ መንግስቲ ዝድግፍ ክትሪኦ ከለካ ከዓ ወላ ሱም ባዕሉ እቲ መንግስቲ ካብቲ መንግስቲ ጀሚርካ እውን ዳርጋ ኣብቲ ዝሓለፈ ግዜ እውን ኣልዒልና ነርና ዝከረኒ ምሳኺ ዳርጋ ኩሉቲ እዛ ሃገር ንዝሓለፈ 30 ዓመት መሪሕዋ ብኩሉ ዓይነት መንገድታት ተፈቲና ኢኮኖሚክሊ ወላ ብካልእ ነብሳ ክትክእል ከም ዘይትኽእል እታ እንኮ ምርጫ ዘለዋ ብፍላይ ኣብዚ መወዳእታ ዝሃቦ ቃለ መሕተት ማለት እዩ ምስ ኢትዮጵያ ምዃና እዩ ዝገልጽ ሕጂ ከምዚ ምዃኑ እንዳተፈልጠ እቲ ካልኣይ ንዕኡ ዝድግፍ ክትሪኦ ከለካ ከዓ እቲ መንግስቲ ዝወሰዶ ሓርያ ዝድግፍ እዩ ዝመስል እቲ ሳልሳይ ወገን ከዓ እንታይ እዩ እቲ ናጽነት ኤርትራ ከም ልኡላዊት ሃገር ወሲዱ ነኺሱ ዝቃለስ ዘሎ እዩ ሕጂ ወላ እኳ ብዝሒ ዘለዎ ወላ ኣዝዩ ዘስግእ እንተዘይኮነ እቲ ነጸብራቕ ክትሪኦ ከለካ ግን ውፅኢት ናቱ እዩ ዝመስል ዝብል ርድኢት ኣለና ሕራ እቲ መንግስቲ ሕጂ ንግዚኡ ሕጂ ከነውፅኦ ምመርፃነ ብዙሕ ግዜ ስለተዘራረብናሉ ሕጂ እቲ ኣብቲ ህዝቢ ኣብቲ ተራ ህዝቢ ዘሎ ክንዛረበሉ ግን ኣገዳሲ መስለኒ ሓባ ቁስሉ ሓባ ፈውሱ እውን ስለዝኸውን እዞም ኣብ ኤርትራ ዝነብሩ ህዝብስ ብዘይ ድሌቶም እዮም ብሓባር ዝነብሩ ዘለዉ እምበር ምስ ካልእ ክነብሩ ይደልዮም ኢና ንብል ዘለና ማለት እዩ ከምኡ ዘይኮነ እቲ ምናልባት እቲ እንታይ ኢኻ ትሪኦ መስለኪ ቀሊል ዝኾነ ስራሕ ኣይኮነን ተሰሪሕዎ ኩሉ ዓይነት ስነ ኣእምሮኣዊ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራዊ ወላ ዓሌታውን ካልእ ሃይማኖታዊ ምትፍናናት ብምጥቃም እቲ ህዝቢ ዘየሎ ስጋት ኣብ ሓንጎሉ ከም ዝሰርሕ ብምግባር ንዝሓለፈ ዓሰርተታት ዓመታት ተሰራሐሉ ጉዳይ እዩ ብፍላይ ከዓ ኣነ እኳ ኦነስት ንረኪ እቲ ፀገም ናይ ኩሉ ህዝቢ ኤርትራ ፀገም እዩ ኣይብልኒ ወላ እንተኣ ብኸበሳ መታሕት ክንወስዶ ኮይና ንኣብነት ኣብ ትግርኛ መፅኸሲ ኩሉ ትግርኛ ከምኡ ኢለ ይሓስብን ግን ሓደ ርኡይ ፈፂሙ ኣብ ሰዓት እዚ ዘየጠራጥረኒ ነገር እንተኣ ኣሎ ኮይኑ ብዝተፈላለየ ምክንያት ምስ ኢትዮጵያ ርክብ ዘለዎም ምስ ኢትዮጵያ ብዝተፈላለየ መልክዑ ማለት እዩ ርክብ ዘለዎም ወገናት ኣብ ናይ ኤርትራ ፖለቲካ ቀሊል ዘይኮነ ጽልዎ ኣለዎም እቲ ኤርትራዊ ብፍላይ ከዓ በጀካ ኤርትራ ካልእ ሃገር ዘይብሉ ኤርትራዊ ነዚ ኣውፂኺ ማለት እዩ እቲ ንኤርትራ ከም ካልኣይቲ ከም መጋየፅት ከም ካልኣይቲ ዓዲ ዝሪኣ ብፍላይ ክትሪኦም ከለካ ካብዛ ዓይነት ሰንቲመንት ዝረሓቐ ኣይኮነን ተኣማንነቱ ወይ ከዓ እቲ ሎያሊቲ ናቱ ናብ ኤርትራ ከም ዘይኮነ ብፍላይ ሓደ ካብ ሕማቕ እንተኣ ፅቡቅ ከነውፅእ ኮይናሲ ካብዚ ሕጂ ዝኸይድ ዘሎ ኩናት ሓደ ከም blessing in disguise ዝበሃል ነገር እንተኣ ክብል ኮይነ ሓደ ንጹር ኮይኑ ዘሎ ነገር እንተኣ ኣሎ ኮይኑ ነዚ ነገር እዚ የነፅረልና ምህላው እዩ ቀሊል ዘይኮነ ቁፅሪ ቀሊል ዘይኮነ ፀላዊ ዝበሃል ነዚ ናይ ደለይቲ ፍትሒ ቃልሲ ብዝተፈላለየ ደረጃ ከማእዝንዎ ዝፀንሑ ኣዝዮም ፀለውቲ ከምኡ ዓይነት ስምዒት ዘለዎምን ጥራሕ ዘይኮነስ ሕጂ ተመሊስካ ክትሪኦ ከለካ እዚ ቃልሲ ናይ ደለይቲ ፍትሒ ክሳብ ሕጂ ፋሕፋሕ ከይበለ ብከምዚ ሰለይ ክብል ምፅንሑ እውን ኣዝኻ ከተድንቆ ምክንያቱ እዚ ዝብለክ ዘለኹ ዓይነት ሎያሊቲ ንኤርትራ ዘይኮነ ንትግራይ ዓይነት ሎያሊቲ ዘለዎም ኣዝዩ ዓብሊሉ ነዚ ናይ ደለይቲ ፍትሒ ቃልሲ ከማእዝኖ ከም ዝፀንሐ ኣይጠራጠርኒ ኣብቲ ህዝቢ ግን እምነት ኣለካ ዶ ኣብቲ ንብሎ ዘለና ኣብ ደለይቲ ፍትሒ ተባሂሉ ዝጥቀስ ቀፅሪ ክነጥፍ ዝፀንሐ ኣብ ዝተፈላለዩ ተሓሳስባታት ከም ዝፀንሐ ንሪኦ ኣለና ኣብ ህዝቢ ኤርትራ ኸ እምነት የብልካ ናብ ኤርትራ እዚ ሽግር እዚ ኣሎ ድብል ግምት ኣለካ ነው ኣብ ህዝቢ ኤርትራ ፀገም ኣሎ ኣይብልኒ እቲ ብዓዲ ዝነብር ማለት እዩ ኣነ ብዓዲ ዝነብር ወል መብዛሕትኡ እንተኣ ኣብ ዓዲ ዘሎ ፀገም ኣሎ ክብለካ ኣይክእልኒ ምናልባት እቲ ፀገም ዝዝረአ እቲ ኣብ ደገ ዘሎ እዩ እዚ ኣብ ደገ ዘሎ ህዝቢ ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ይምስሎ ድዩ ሪፕሬዘንታቲቭ ድዩ ኣይኮነን ኢልና ክንዛረብ ንኸውና ግን ሓደ ንጹር እንዳኾነ ዝኸይድ ዘሎ ብሰዓት እዚ ብፍላይ መንእሰያትና ማለት እዩ ታሪክና ዘይፈልጡ ታሪክና ብኸመይ እዚ ዋጋ ናይዚ ዝተኸፍለ ናጽነት ክንደይ ምዃኑ ዋግኡ ዘይፈልጡ ብፍላይ ካኣቶም ብኢትዮጵያ ሞኻ ብትግራይ ገይሮም ዝሓለፉ ሞ ንኹሉ ዓይነት ትሕቲ ሃገራውነት ነዚ ናይ ትሕቲ ሃገራውነት ጎስጓስ ዝግበር ዝነበረ ኣብ ትግራይ ይኹን ነቲ ኣብ ኤርትራ ዘጋጠሞም ማለት እዩ ብዙሕ ዓይነት ዝንቡዕ ዝኾነ ርድኢት ብዛዕባ ኤርትራን ኤርትራውነትን ክንርኢ ፀኒሕና ኣለና ኣብ ዝሓለፈ ብፍላይ ኣብ ዝሓለፈ 4-5 ዓመት እዚ ምናልባት ቁሩብ ስክፍታ ይፈጥር ይኸውን ኣብ ኤርትራ ዘሎ ህዝብና ከምኡ ክብል ኣይክእልኒ ግን
حدا دطلطلك ነገር ካ እንታይ ያለው መስለኪ ሓደ ንዕስራ ተቃሊሱ ናጽነቱ ዘምፀ ህዝቢ ንኸምዛ ዓይነት ናይ ሓደ 2 3 ወይ 4 5 ዘይኮኑ ኣዝዮም ውሑዳት ስታቶምን ከምኡ ዓይነት ድሕረ ባይታ ዘለዎም ተገዚኡ ክኸይድ ክትሪኦ ከለኻ طبعا ስክፍታ ይፈጥረልካ እዩ ከምቲ ዝበልኩ አንተው ማለት እዩ የስ ኣብ ገዛእ ሃገርና ኣብ ከምዛ ዓይነት ናይ ብውሑዱ ናይ ፖለቲካዊ ዓብላልነት ተዓብሊልና ከም ዘለና ከይፈለጥና ንነዊሕ ዓመታት ክንከይድ ስለ ፀናሕና ጥራሕ ولا كواتي سكفتنا إرتان إرتاونتن انتزي هالو أبت حزبي جن أب كمزي درجة وديقنا خمزلنا خندي كوانا إم نزي فريتهم أب ساعات زي إرتانا إرتاوينا بإرتاويان يسقى ما خفت تحلو إلهم دكالوس زلو خندي أم تلكني أبزي سقى ردوز خونه سكفتال لأن مهناتو عم بابا مشلاسي عند حراري سعلي زبال أب ساعات زي كومو عينة awareness كومو عينة consciousness نيرنا انتزخون ناي كالسناسي بنصور قالسناسي ناي هاجرتا داغم كليم ناي مغبار قالس مخانو فليتنا كابز حجهم كودو صنحنا بزلعالنا هرخن كيدي خاطي صبه جن كومو ايترين اب زي كونو اب دققتي كنطامنتي اب اورجا اب عليت اب غلف حبتين كتريو خلها سكفتات يفطر الكاينه بحكي بقنعنا ببوزيتيف عيني خطريون تدليخا مالت بدغه مصيحاس بحده نصا وينكا خطريون تدليخا ፖለቲካው ጥራዩ ከመበገስ ጥራዩ ካለ ኪኖ ዝኸይድ ጠቢብ ምትኸኻባት ኣይኮነን ከብለካ ዘይክእል እንታይ ትፈልጦ ነገር ኣሎ ካብቶ መኩረኻ አቶ ናስር ያ قربنا بدحيت كملسك خلي نزي انا مغلاسنا ابلتي عندነት ዝብል ነገር ነይሩ እዩ ኣብ ግዚኡ ዝገርመክ ኣብ ኤርትራ ኣብ 450 ማለት እዩ ናይ ዓለም ሰገድ ተስፋይ መጽሓፉን እንተራተው ክስና ማለት እዩ አንድነት ዝባሃል ስምዒታት ነይሩ ትሕቲ አንድነት ግን ካልእ ስምዒት ኣይነበረን ወይ አንድነት ወይ ናጽነት እዩ እቲ ጠለብ ሱኻ ኣብቲ ግዜቲ بعين خمسة حجي نريو زلنا ديكونسي بعين ربحة سب كالكوليت جيرو عباي إثيوبيا عدش شاي معبلتي كابات فريخة تقوم تخيلن كنت قدو تخيلن كالكوليت جيرو بحساب جيرو زوصلوا والثاني ليه عمل أنا تنايشعو تزجر مكي أبتجزتي قالن يروم نعملت وجنات فولت أت politicians أسمات متكاسة يدلني تي سبب تي نتبي أبتحسب فوكس جبر منتي أبتجزتنا أبنت أبكندي عندنت ناي تجراي تجريني عينت sentiments نورمو كم عينت حسابات زقربو فولت أت politicians نيروم بسنكتا تجراي تجريني تبل مرجعيهم أبالات ناي أبتي مرجع ناي أبالات هجروا بايتو بفل أبتخلعي أي تمرطون بو تقطيعهم لك حدا خبتي دخمتاتهم نايتهم politicians كجلس كله على مسجد تسفاي بسنكذا تجراي تجريني مبالو ما تجدتي تقطيعهم سي أي تمرطون حزب ناس كتيجوا حجين تاي درأيكا it is never a political consciousness أبر معتاد سي ولا دا عند النتي بالمبري إن تجراي تجريني كم option أي وصل المهناتو ارتاو إن كانت دا إثيوبيا تحت تكلم خبتي جزتي من البات بعين ربح خون استقراي كتب الكلام عن نتازلاتك نيشتيسي ناب فرق ممكن بركال تروح ورا بحاول يلون حجي feasible يكون economically بكل عينة ممزني feasible يكون زبل رديت نيرو حجي ازي ابتي جزيتي ابز حجي وان كتري اوخل هاجن سويل كخاب مازنو ساعته صلاي ومن مخانو صفيو كخيد انا عينة زنبع وسانه دانبر كينو زخيد يكونن وصيتو انريو لنا حجي ابز ساعات زي اتوم نزي عينة اجندات زساسيوز نورو بدحيت كوينوم ان كلاي كاب على يونيفرسيتي مقاله زغوبوز نورو كابتنا إريترا كابتناي بوليتيكا نايت خوابينا الا يون كلو اتو غداي مساتهم دا قهامه يخيد سلازلو درون اوشتي سومون ابزي اكل غزي بزحات ودغباهات نري سلازلنا اي ثينك كابز تمركيسه سور كسردا يكون نفس ساعه زخبلك خيل يلعلو كل خا تناي قدم زنبره ناصنت كير انا ناصا ايرترا انتاي مالت مخانا خيفلتنا زنبره عينت حرياتات يا بتجزتي ابز حجي وانغن ريناينا ايرترا ناصنت وصياس اب 9 حدن كساب 9 5 9 6 زنبره حنتي لولاويت هاجر كوينا انت دحان زخونه محدر على خيباس حما عليتي اي تحضرن طرح ديكونس كابتن اب كبابينا زلوا مزانونا خب على قطر امارات مع السعوديه زي وحد عدل كم زلنا فلي سلازترا زراعي وتزبي ناوز ملسي لا يحسبني فتسيمه زي دمص راديو إيراناي يعني اللي هاتو ناصر تي ناب إثيوبيا دبل ناي عندنت ناي 4 حمام كو حجي زلو يمسلن انت ناي شعو إثيوبياون يلان تولداي تهلون املكت حطو يزلو ازي ناي مستغراي كينكا وي مسويانو كينكا خدقالس ناي مدلاي اتيم ويانس لمتاي غبرون يرون كلنا نفلطينا خندغمو ترغم يبلون
أتي إرتراوي زي حريازي بيجكات تولد الله ناي مننت ويكال سمعهم قربت قال انتي من مخنيتا يقربوا له خم نايك ألسو بايتا خم حدا ستود بحيلي كم حدا نلوط حجزنا خيلي زبل تبغى خو نايك إلنديو كم جزاو سلت كم جزاو سلت نايك ألسي هو صباح لخي تا مبزعتو جزية تقلت انتهت أنا يصلح صلاحي فتاوي خايمو أب تاريخ كان نحنا ويانا في اللايك أتجارون أب سورة إثراخ ومعنى متحجز غيرنا سلزمت أنا الجون كندقمو نخيلنا زبل كستاي انتهى له مثلكي قداي نجر برديتنا مالتي في اللاي زوما ب NBA ننتف مالتي رديتنا انتهى أبي إثراخ تناصر سوري يا من قد أتي كامبرتا NBA بمحبرة مرة خبيتاتون بزح تتكمل لخانتي روحوا سمعينا جلس قبل كي حلف صبو يا إرترا ني NBA مالت أحصورة تقارات كوينو إرترا ني إرتراويان بإرتراويان يو انتهى نمباليو إرترا حانت الأولويتن ناتان نبسات تخيل الهاجر اللهنا زي إرترا تبها الهاجر ندهلوهنا بفلا يكون زحجوان إرترا تبها الهاجر ندهلوهنا كلا هاجرنا ناديو له مخنيات يلون ويكا مسكالوتنا أشتو زي مزان نوع قوي إنه له مخنيات يلون أب كالو وان كا إرترا نقولكلنا كاب كلهم تحت هاجراونت كاب أورجا كاب بهير كاب ملوتينا نيرتا بملئتا مريتان سمايان بحران كنت أمت كنكئل لنا نوصا كابتوم أزيوم تصببتي جغرافياون بهراون كبيلاون هايمانوتاون سمعيتات نمقلاتيو اتيني إرتاوان تبلكا زا إرتان بلاد لنا وردنا هو فروه اللون ميدا مالتيو ناي كلهم إرتاوان بمعري قبؤ من مسلاتو من زكافو العدية ساقام أبزهلوا ساقام بإرتاوان راح يفتح زلو ازي صاغمنا اب كندي مسكمانا إرتراويان كوينا نلازمن تلازمنا نفتحن مسكالوت كنفتح بمفتانا اب تاريخنا كساب حجي تيناتو سللو ناتو سمبرات كوصلنا زي كالا عينت صاغمات فتيرلنا يو دحر حجي كاو تماهرنا اب زحجوان صاغمنا بإرتراويان طرح كم زفتح محدر عاون كومو اب زبلنا نسرح بزحات سبات إرتراويان بإرتراويان كنبل نكلنا اب مبقول استسرته بوليتيكا هنقبر كم زدلنا خوينو يسمعهم ازغن كاب حق زرحاقيو معناتو ولاون نتوم بخوم عينت باترن تريالو ما بزحجوان إرترا جوهو حيزوم اب سلطان زلو يخونو ولا اب تدلي تفتحي خوم عينت دحر بايتا زلو مموني نحنا دي نسر لا نحنا مساي زي راقص لا إرترا عيناتنا نيميلوم ني إرترا جوهو حزوا ابتي سرعت دلو اب زلاي فتح زلو اني لوط يخدناغو خنري انكلنا اتي نهاتهم مساي نخرغاغصو زغبرو قالسي كم حقاو قالسو خوينو جن كينو بمخات نتا إرترا جوهو نخو حزوا قبول كم زي كونه درجة 10 مئتاو خابت زلنا جزين سعرن أو نطفو مالتيو إتسمانيا مئتاو ناي NBA أدهوبوجن أب إرتراوي نتيو على إرتراوي كاب كلهم عينت سببتنا أو رجال ناي بيهرن ناي جلن ناي تمكحتن ناي معبلالن سمعيتات وطينا إرترا ناي كلها نقبرات راح ديكونس أخيرات تهرف حجريامو أب كم ز عينتنا أشتو كندهب كنبل بعبايا أب كم ز عينت درجات ود الله حفظبل استبقسه السنة حسابيو سعرنا كلهم من كساسات أبز هلو يهلو بزي قدس نتاي ودبهم إرتان بإرتان كم أمر وسيدهم نخكالو سلو إنا ندفع أب ساعة زي قليل دي كونه زرقاحي قليل زي كونه consciousness فتيرو يركب مالتيو أبزي NBA إخا مالت إرتراويان لك على هوري إرتراويان بإرتراويان إذا من قصاص زين أبنت حواف ديو بزح جزية تسمعوا قصاتات بلكع كنجركا نابنت بزحنت نبل بزحنت أب إرتراس كم زي حدش نجراي نبرة نيريو أبزي نايلوت من قصاص في اللعب زي نايدليت فتح خنري خلنا جن أي ساتفني في الليت مسلم community أي موصني ما بتقالس زبلنا في تايز مز تمتأممان سلزي اللديو انتاي نسخة عمنت هبتي قالسي بوزح سلتساتفكا انتاي تمخنيات نزي حبرتسب نزي بحبار تقاليشو ناس النزمتس بحبار كوينو هاقرو نمهنات زي تأمامنو زولوس انتايو كله عبلل سلزدلديو ويكال زي تفتحي وي زي تزاربنا له شقرالوي
ቀዳማይ ታ NBA ማለት ገርመኪ ሓደ ካብቲ NBA ኣብ ሰዓት እዚ ከም ውድብ ኮይኑ ከም ተንካልኦት ውድባት ንኸይንቀሳቀስ ብዙሕ ዘይንደፋሉ ኮማ ዓይነት ስምዒታት ንኸይፈጠር እዩ NBA ዝኣክል ንኩሉ ህዝቢ ኤርትራ ዝውክል እሞ ከዓ ካብ ቀደም ዝፀንሐ ሓድሽ ፍጥረት ኣይኮነን ኤርትራን ኤርትራውያን ካብ ቀደም ዝነበረ እዩ እታ ሓንቲ ዝወሰኽናላ እታ ብኤርትራውያና እሳ ከዓ ካብቲ ሕሉፍ ተመክሮና ተማሂርና ማለት እዩ ሓደ ካብቲ ውድብ ንኸይከውን ወይ ከም ምንቅስቃስ ኮይኑ ኣባላት ሃልዮሞ መሪሕነት ሃልይዎ ንኸይከይድ ንገብሮ ምክንያት እንታይ እዩ ኣብ ካብ ተመክሮና እንተደኣ ውድብ ጌርካዮ እንተደኣ ምንቅስቃስ ጌርካዮ ብፍላይ ከዓ ከምዚ ዓይነት ፊሕ ዝርግሐ ዘለዎ ስነ ሓሳብ እቶም ጸላእቲ ቀልጢፎም ሽም ይህብዎሞ ሌብል ይገብርዎሞ እዚኣ እንዳ ሁስቶ እንድያ እዚኣ እንዳ ሁስቶ እንድያ እዚኣ እንዳ ዓብደላ ኢድሪስ እንድያ እዚኣ እንዳ ሓረስታይ እንድያ እዚኣ እንዳ ገለ እንድያ ኢሎም ሽም ብምሃብ ሽዑ ተመልከተለ ኢሎም ይወቅዕዎ ኣብ ክንዲ መቃለሲ ባይታ ዝኸውን መፈላለይና ኮይኑ ንነዊሕ ካብ ተመክሮ ማለት እዚ ስለዚ NBA ብዓብዩ ከም ዝበልኩኺ ሰብ ኣብዛሃለዎ ሃልዩ ኣብታ ውድቡሲ NBA ኢሉ ንኽቃለስ ኣብ ይኣክል እንተኣ ኣሎ ኮይኑ ኣብ ክሊ NBA ዝተሰረተ ዓይነት ቃልሲ ክገብር እዚ ከዓ ነዚ ሕጂ ዘምጻኽዮ ናይ ብዙሕነትን ካልእን ሕቶታት ናይ ተሳታፍነትን ኩሉ ዓይነት ናይ ስክፍታታትን ኣወጊዱ ካብ ኤርትራ ንኤርትራውያን ብኤርትራውያን ንላዕሊ ዝድለ ወላ ሓንቲ ነገር ስለዘየሎ ኣብ ኩሉ ሰባት ከም ቀመም ተጠቂሞም ውድባት ዲዮም ወላ ምንቅስቃሳት ከም ቀመም ተጠቂሞም ብላ ንቃለሱላ ንደፍኣሉ ስነ ሓሳብ እዩ ሕጂ ኣብቲ ተሳትፎ ፀገም የብልናን ዳርጋ ነዚኣ ክሳብ ሕጂ ኣነ ሰሚዐ ይፈልጥኒ ዝኾነ ካብ ኣለው ዝበሃሉ ውድባት ክቃወምዋ ከም ዝበልክዮ የስ ኣሎ ሓደ ስምዒታት እቶም ከምኡ ዝብሉ ሰባት ኣስተባሂሎም ምስትናቶም ድሕረ ባይታ ተሓሒዞም ዝያዳ ናይ ከምዚኦም ዓይነት ሰባት እንድያ ናይ ከምዚኦም ገለ ዝብል ሌብልኒ ኣሎ እዚ ግን ዳርጋ ከም ዝበልኩኺ ንዘየሎ ምጥርናፍ ከም ዘሎ ጌርካ እዩ ዝዝረብ ኣብቲ ናይ ብዙሕነት ገርመኪ ኢምፖርታንት ኩዌስችን ብዙሕ ግዜ ብፓሽን ዝዛረበላ ኣርእስቲ እያ ኣብ ኤርትራ ብዙሕነትን ኣሳታፍነትን ከም ዘየሎ እንድዩ ዝዝረብ ኣብዚ ምንቅስቃሳት ብፍላይ ከዓ ኣብዞም ድሒሮም ዝተበገሱ ናይ ህዝባዊ ምንቅስቃሳት ኣነ ብርድኢተይ ብዙሕነትን ኣሳታፍነትን ቅድሚኡሲ እቲ ተሳታፍነት እዩ ዘየሎ ሕጂ ተሳታፍነት ናይ ሓደ ወገን ኣይኮነን ዘሎ ደየሎ ንኣብነት ናይ እስላም ተሳታፍነት ኣይኮነን ደየሎ ወይ ከዓ ናይ ካልእ ዝኾነ መዐቀንን ወሰድሞን ኣይኮነን ዘየሎ ብዓብዩ እቲ ኤርትራዊ ተሳታፍነት እዩ ዘየሎ ንኣብነት ኩሉ ግዜ ረአየን ንስኺ ኣብ ይኣክል መውሰዲ ኣብ ሲያትል ኣለኺ ንኣብነት ኣብ ዳላስ ኣለኹ ኣነ ኣብ ዳላስ ካብ 50 ሰብ ንላዕሊ ኣብ ናይ ይኣክል ካብ ዝጅመር ክሳብ ሕጂ ዝብለክ ዘለኹ ካብ 50 ሰብ ንላዕሊ ኣይተኣከበን ግን for the benefit of the doubt ደሓን 100 ይበሎ ደሓነይ ምናልባት 53 ነይሮም ዝብሉ ሰብኣይ ይሰኣንዮም ሕጂ 100 ነይሮም ንበል ደሓነይ ኤርትራውያን 10,000 ኤርትራውያን ኣብ ዝርከቡሉ ዓዲ 5,000 ንበሎ ኣብ ዝርከቡሉ ዓዲ ወይ ከዓ ኣብ ዲሲ ውሰዲ ኣብቲ ዝተገብረ ናይ ይኣክል ኣብኡ ተሳቲፈ ነይረኖ ሕጂ 1,200 ዝኾኑ ሰብ መፂ ነይሩ ካብዞም 1,200 ዝኾኑ ሰባት ተሳተፉ ኣብታ ናይ ዲሲ ባይቶ ይኣክል ተመሰርተልና መዓልቲ ማለት እዩ ካብ ዳርጋ ልዕሊ ፍርቂ ካብ ደገ ድመፃና ኢና ካብ ዋሽንግተን ዲሲ ድመፁ 500 ሰባት ከማን ኣይኮን ሕጂ 20,000 ኤርትራውያን ኣብ ዘለዋ ዋሽንግተን ዲሲ 500 ስለ ዝመፁ ጥራሕ ሕጂ ነቶም ዘይመፁ ብናቶም መለለይ ብዙሕነትና ብሃይማኖቶም ድዩ ብኣውራጅኦም ድዩ ብፆቶኦም ድዩ ብፖለቲካዊ ዝምባልኦም ድዩ እዞም ህዝቢ እዚኦም ኣይመፁም ክንብል ኣይንኽእልና ምክንያቱ 500 ካብ 20,000 ማለት ስታቲስቲክሊ እንተዳሪእኻዮ ዜሮ ማለት 500 ዜሮ ሕጂ ዜሮ ተሳታፍነት እዩ ዘሎ ሕጂ ቶም 500 ድመፁ ነቶም ካልኦት በቲ መለለይኦም ዘይኮነ ሕጂ ኣይመፁን ዘለው ዝብሉ ስለምንታይ እዩ ኤርትራዊ ኣብዚ ደይሳተፍ ዘሎ ናበይ ትመሰና ሽዑ ማለት እዩ ናብቲ ስክፍታታት ዓንተ ወይ ዝገለጽና ማለት እዩ ከም መቃልስቱ ኣይመረፀካን ኣሎ ማለት እዩ ወይ ደጋፊ ናይቲ ስርዓት እዩ ወይ ብመንገዱ ይቃለስ ኣሎ ንዓኻ ምሳኻ ኮይኑ ክሳተፍ ኣይደለና ኣሎ ሕጂ ኣብዚ እቲ ፀገም ናይ መብዛሕትኦም ኣብዚ ናይ ኤርትራዊ ሽታ ስለ ዘይብሉ እዩ እቲ ህዝቢ ኤርትራ ዘይዓሰሎ ከምቲ ናይ ሓርነታዊ ቃልሲ ግዜ ዶ ክንብል ንኽእል ክንብል ንኽእልና ብፍላይ ከዓ ኣብቲ ክብገስ እንከሎ ካብ ምጅማሩ ናይ ዓዳማይን ተዓዳማይን መንፈስ ስለ ዝፈጥር ኣብ ክንዲ ንኣብነት ኣነ እንተደኣ ይኣክል ከበግሶ ኮይነ ወይ ዝኾነ ምንቅስቃስ ከበግስ ኮይነ ንኣብነት ገና ተሓሳብ ክመፀለይ ከሎሲ ምስ ከማይ ድመስሉ ሰባት ደገዛውተይ መታዓቢተይ ጥራሕ ደይኮነሲ ምስ ካባኡ ንላዕሊ ከይደ ማለት እዩ ቅቡላት ዝኾኑ ንኩሉ ህዝቢ ቅቡላት ዝኾኑ ድሓን ዝኾነ ሪከርድ ዘለዎም ኤርትራውነቶም ኣብ ዋጋ ዕዳጋ ዘየእትዉ ዘለው ኣለለ እንተደኣ ድሓን ዝኾነ ቅቡላት ዝኾኑ ሰባት ሒዘ ጀሚረ እንታይ ሃትሪ ብዙሕነት ካብ ታሕቲ ናብ ላዕሊ ይኮነን ኣብቲ ፀገምና ሕጅሲ ካብ ታሕቲ ናብ ላዕሊ ከምፅኦ ስለንፅዕር ነው ብዙሕነት ካብ ላዕሊ ብባህልና
traditionally مالتي بعلمن الله يلي يسبد متص الله بعلمن يوم كوبوز الله حجي دأمنهم سبات بزي قدس كمان أنا سوورا كمان هايمانوت قالونا ينبلكون يراه قرمك ولا أوراجا قالونا ينبلكون يرجن بعلمن الله diversity الله دو diversity سوسون سبات حدا عينت معك أنا زلهم سبات يوم دتورنو فزلوا ولا بوحدو ولا تخالوا مويترف نايت حساسبة بزحنا دلهم سبات مخانهم ترى فريدك ناي مسنبارهم تندنسي الله ما بزحت أزور أنا خا أبزيز مثلا أنا هايمانوت يسجني بهلايخا أتو ناصر بوزح يسجني ترى أتي زمس زلوا أو التحساسبو دايفرس ترى أخوينو نحنا دايفرسيتي تراح زردو أديكونس تراح زقبولو زي كونس كينو مقبال مردان حليفو دسنبولو مخانون ترى تفلت كوينكا السوق هولي بحاله يا أني اللي أتناصر أمو ودعتا نظام كاب ودع عديسي مسقور بيتي مكلاس حشني زولو إرتراويان انت أخاختو لهم تدلي طيب حتى I hope ملاختي يسمعوا أمو يقبلوه انت يا أخي بالزخي المسلكي حزبي إرترا تقالا ساي مبزحتو دلاي فتح بساعات انت أريخيو أب إرترا زلو حزبس سويلو تنبركي هو نتسرعات زخي دلو خويني لسمو قل قليل زي كونه قصري أب إرترا مالك كيرفتو عبد الجزلو قليل زي كونه قصري ولا أب إرترا زلو ولا تحيل مكل خال سراوت مكل خالنا إرترا مالتيو تقالا ساي راح يكون سي اتو وسيدو اتي كساب حجي وسيدو زلو مرقصي كالكوليتد يزبل رديت علن انتي مالتي زي بوحدو كاب كلته وي كاون لعلي طلعت خمزلو وازا هاجر صبو غيرو اصنيعو عليليو مالتيو نتي جوهو حيزو دلو سرعت كساب زرخولو كساب زدلو مسؤو خوينو نتوم كالو طلعتي كساد تصنيح له حساب حجي እዚ ሕጂ መብዛሕትና ንስሕቶ ነገር እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ ተዓቕሙ ፈሊጦ ማለት እዩ ከም ዝበልኩ ክሳብ ዝደሉ ንኣብነት ነዞም ሕጂ ወያነ ንኩሉ ኣብ ልዕሊ ኤርትራውነትን ዝገበርዎ ካብቲ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ካብኡ ዘይትሕት ዝገበርዎ ኩሉ ዓይነት ንምድኻም ኤርትራውነት ፈሊጡ ንዕኦም ከም ቀዳማይ ፀላኢ ወሲዱ ምክንያቱ ሳጥራሕ ተዓቕሙ ክቃለሶም ፀኒሑ ኣሎ ሕጂ ንሕና እቶም ኣብ ደገ ዘለና ተቃለሲና ንብል እታ እዚ ህዝብና ክገብራ ዘይከኣለ ኣብ ክንዲ ንምልኣ ተጠዊና ነቲ ህዝብና ዝቃለሶ ዘሎ ምስኡ ኮይና ነቲ ህዝብና ንቃለሶ ፀኒሕና ኣለና እዛ ዓይነት ስትራቴጂ ሓደ ናይ ዜሮ ሳም ጌም ዓይነት ውፅኢት ኣምፂልና በቲ ህዝቢ ኤርትራ ፀላኢና ኢሉ ንወያነ ቃለሶ ንሕና ከዓ ምስ ወያነ ኮይና ነቲ ስርዓት ንቃለሶ ዘለና መሲልና እምበር ንህዝብና ኢና ንቃለሶ ነርና እዚ ውፅኢት ዘይብሉ ዓይነት ናይ ዜሮ ሳም ጌም ፀወታ ኣምፂልና ካልኣይ ኣብ ውሽጢ ደለይቲ ፍትሒ ይኹን ኣብ መንጎ ኣብቶም ካልኦት ደገፍቲ ናይቲ መንግስቲ ዝበሃሉ ብፍላይ ከዓ እቶም ሃገራውያን ደገፍቲ ናይቲ መንግስቲ በጀካ እዚ መንግስቲ ካልእ እዛ ሃገር እዚኣ ከድሕና ዝኽእል ካልእ ዘይብላ ኮይኑ ድስምዖም የዋሃት ማለት እዩ ግን ናይ ብሓቂ ሕቡናት ኤርትራውያን ኣለው እዚኦም ከዓ ኣብ ልዕሊ ትደላይ ፍትሒ ከም ዝጠራጠሩ ገይርዎም ስለዚ እንተ ደኣ ልዕሊ ፍርቂ ካብ ህዝብኻ ወላቶም ኣብ ደለይቲ ፍትሒ ኣብ ደጋፊ መንግስቲ ዘለው ድዮም ፍርቂ ካብቶም ደለይቲ ፍትሒ ናብ ትግራይ ብምኻድካ ጥራሕ እንተ ደኣ ስጋኣት ኣለዎም ኮይኑ እንተ ደኣ ተጋሩ ድዮም ወላ ኢትዮጵያውያን ስትራቴጂካዊ መቃለስቲ ናህና ክኾኑ ኣይክእሉን እዮም ምክንያቱ ትማሊ 30 ዓመት ተዋጊእና ድሰዓርናዮም እሞኒ ገና ኣብ ኤርትራ ናይ ይብፅሓኒ ስምዒት ዘለዎም እዮም ዝብል ስምዒት እንተ ደኣ ኣለዎ ኮይኑ እዚ እኹል ምክንያት እዩ ናብኡ ገፅካ ንኸይትኸይድ ኣይኮነን ናብኡ ገፅካ ውን ክትሸይና ይግባእካኒ እንተ ደኣ ናይ ብሓቂ መቃለስቲ ካፈሪትካ ክትቃለስ ኮይንካ ስለዚ ክሳብ ሕጂ ክንኮዶ ዝፀናሕና ኣካይዳ ነዞም ቀሊል ዘይኮነ ቁፅሪ ናይ ኤርትራውያን ኣካል ናይቲ ቃልሲ ንኸይኮኑ ዕንቅፋት ኮይኑኹም ዘሎ ተረዲእና ኣገባብ ኣቃልሳና ክንቅይር እየ መፀዋዕታይ ከመሓልፍ ዝኽእል ናይ ለውጢ ሓይሊ ዝበሃል ወይዚ ብሽም ደንበ ተቃውሞ ዝፍለጥ ኣብ ደገ ዝቕመጥ ተኣኪቡ ክትብሎ ከለካ ገለ ፋሕ ዘብሎ ነገር ይመፅእ ዘሎ እሞ ሕጂ እውን ድሕሪ እዚ ኩናት ኣብ ትግራይ ምስ ማእከላይ መንግስቲ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ መሪር ደማዊ ኩናት ኣፀቢቑ ካልእ ኣወዳድባ ይክህልዎ እሞ መፃኢ ዕድሉ ተስፍው ዲኻ እንታይ ዓይነት ኣወዳድባ ኢና ክንርኢ ብዚ ደንበ ተቃውሞ ወል ፈለማ ከምታ ዓንተወይ ዝበልክዎ ኣብ ሕማቕ ፅቡቕ ኣሎ ብዙሕ ግዜ ካብ ሕማቕ ኣብቲ ኩናት ንሕና ሕጂ ግደ ይብልና እንደው ከነብሎ ይንኽእልና ግደፍዶ ንሕና ዓለም ሙሉእ ደው ከብሎ ይከኣለን ስለዚ ኪኖት ኩናት ሓሊፍና እንተ ደኣ ከነስተብህል ጀሚርና ኣብዚ ውፅኢት ናይዚ ኩናት ቀሊል ዘይኮነ ረብሓ
نعنا طرح ليكونس نخبابينا الله نابنت نحنا نقالس كلنا خمدلي تفتحي اب إيرترا نزو وتادراو سرعت بالسيفل سرعت نمغيارونا نقالس دلنا سلازي 30 عام تقاليسنا 30 عام داون إلنا 30 عام كل عينت لعلن تحتن فشلتن بتزامادي نشي عوثاتن امزجبنا جن حزب تግራይ بزي كومو مالتيو نزي ولا كوا نحيزو نويانه خدغفون ترانا منالبات وصيتو نت حزبون صبو كون يخيل يزبل امنت على المجمريا مخنياتو نحاده وتادراو سرعت لك امونغو نعي امونغو هغدفن امونغو يانن بزح فرلي يبلين كلتيوم بوتدرنا بتقيت مالتيو سعيروم اب سلطان دصنحو كل عينت قلباب نتشفونو اب سلطان دصن حنبر اب محدارهم متيخا اب كال بملؤ زفريوم ነገር يبلون سلازي كمت نحنا وتادراو سرعت اب إيرترا بسيفيلاو سرعت نخنقير نقالس دلنا تغارون بزو حده كسارة زحاشه سيفيلاو من محدار متيلوم زحاشه ديمقراسين كهلوم يمنه اب إيرترا ازي كزو وصيت اب تግራይ ዝመጽእ ንኤርትራውያን ሓደ ክሳባ ፍንጭኡ ዝተዓጥቀ ዘይ መንግስታዊ አክተር ማለት እዩ ናን ስቴት አክተር ካብ ጎዶቦና የልግሰልና ኣሎ ማለት እዩ ወላ ባዕልና ዘበገስናዮ ወላ ባዕልና ዘሓርናዮ ዳ አይኹን እምበር እቲ ናይ መወዳእታ ውጽኢቱ ከምኡ ይዝመስል ስለዚ ከምዛ ዓይነት ክሳባ ፍንጭኡ ዝተዓጥቀ ኣብ ኤርትራ ንኸኖም ጽኦን ክእል ዝነበርና ለውጢ እዚ ሃይጃክ ናይ ምግባር ዓቕሚ ዝነበሮ ካብ ዝጎዶቦና ብምልጋሱ ንኹላህና ደለይ ተፈትሒ ብፍላይ ከኣነቶም ሕቡናት ኤርትራውያንን ሓንቲ ርግእትን ሰላም ደሰፈናን ፍትሓዊትን ቆዋማዊትን ኤርትራ ክንሰርሕ ንደሊ እዚ ከም ውጽኢት ጽቡቕ ውጽኢት ናይዚ ሕጂ ዝካየድ ዘሎ ኩናት ወሲድና ኣካይዳና ኣጃስት ጌርና ማለት እዩ ክንቃለስ ከኽእለና ይዝብል ምኽንያት ግምት ኣለኒ ብፍላይ ከኣ ነቲ ንስርዓት ክሳብ ሕጂ መሲልዎ ክድግፍ ዝጸንሐ ሃገራዊ ዝኾነ ሓይሊ ኤርትራዊ ማለት እዩ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ካልእ ድሕሪ ሕጂ ክህቦ ዝኽእል መምኽኔታ ከምዘየሎ ፈሊጡ ኣካል ናይቲ ቃልሲ بوحدو بتسوس دليو منجدي نسرعت كقالو سو يزبل امنتي زلني ازي دمص راديو إيرناي أتو ناصر عمر علي يغني لي كبرتي هابلي بشم تخاتلتن سمعت الراديو إيرناي مسكنكا يغني لي حرام عرفت كبرى سمعت الراديو إيرناي مس أتو ناصر عمر علي زغبوركو زاتبز توديلو بخال مدب كن رخبينا كساب شعو سلام كني